سول ہاسپٹل ءِ ایم ایس واجہ ڈاکٹر لال جان صاحب ءِ اور ڈاکٹر پرویز صاحب ءِ کہ آ مرچیگیں اے دیوان ءِ تہا ساڑی آں اور آئی ءَ چہ بعد مرچیگیں اے مراگش عطا شاد ڈگری کالج ءَ برجم دارگ بوتگ اور ما خاص طور پر خراج تحسین پیش کناں کہ ہمے اساتذہ کرام کہ مئے درمیان ءَ موجود آں تو آہاں مارا وانینتا، مرچی ما اے قابل بوتگیں اسٹیج ءِ سرا بوشتیں، دو گپ درشان کت بکنیں۔ یقیناً مرچی من یک انچیں انسٹیٹیوٹ ءِ تہا اوشتاتگاں، گپ جنگا آں کہ ہمے انسٹیٹیوٹ ءَ ڈاکٹرز پیدا کتا، لائر پیدا کتا، انجینئر پیدا کتا اور ہر مکاتب فکر ءَ گوں ہمگرنچیں مردم پیدا کتا، معاشرہ ءِ تہا مرچی کہ استیں وتی خدماتاں سر انجام دیگا آں۔ یکبرے ما ہمے اساتذہ کرامانی واسطہ لوٹاں کہ شما چاپ بجنیں۔ یقیناً بلوچستان ءِ تہا ما یک سماجی بحرانے ءَ گوزگا ایں۔ ما آ تھیلیسمیا ایشو بہ بی، آ کینسر ایشو بہ بی، آ دگہ کہ استیں مئے ہیلتھ ءَ چہ درپیش چیلنجز بہ باں۔ مئے ہر ممکن کوشش ہمے بوتا کہ ما حکومتی سطح ءَ اور ہما انسٹیٹیوٹانی ذریعہ ءَ کہ استیں وتی قوم ءِ جیڑہ و جنجالاں کمتر بکنیں۔ بلے چونکہ مئے مخلوق سک باز جیڑہ و جنجالاں گوں آماچ ایں، آ کہ استیں منشیات بہ بی، آ کہ استیں اے دگہ معاشراتی برائی بہ باں، اور پدا انچیں پاسماندہ ایں سرزمینی ءَ چہ مئے تعلق ایں کہ ایشی ءَ چہ باوجود کہ استیں مئے کرا آ انسٹیٹیوٹ نیست آں کہ ما وتی مخلوق آنی جیڑہاں و جنجالاں کمتر کت بکنیں۔ تو اے مرچیگی دیوان خاص کر اوست ویلفیئر آرگنائزیشن مکران میڈیکل کالج ءِ نیمگا برجم دارگ بوتا اور اودا کہ بلڈ کلیکشن کہ بوگا ایں، آ ڈاکٹر پرویز صاحب ءِ محنت ایں اور آئی ءِ جہد ایں کہ آئی ءَ آغاز کتا۔ تو آ بلکہ اوست ءِ نیمگا نہ بوگا ایں، سول ہاسپٹل ءِ نیمگا بوگا ایں۔ تو اوست ءِ آرگنائزیشن ءَ گوں مشترکہ پلیٹ فارم ءِ ذریعہ ءَ وتی مخلوق ءِ جیڑہ و جنجالاں کمتر بکنیں۔ او چونکہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ متعلقہ سنگت ءَ وتی ہیال و لیکہ درشان کتاں، اوست ویلفیئر آرگنائزیشن یک سماجی آرگنائزیشنے۔ آ گوستگیں 2 سال ءَ بلوچستان ءِ تہا وتی خدماتاں سر انجام دیگا ایں۔ چونکہ دنیا ءِ تہا ما بچاراں یا کہ استیں مزنیں اسٹیٹس بہ باں یا مزنیں شہر بہ باں، اودا باز ٹیما حکومتی ادارہ گون نہ کپاں کہ استیں مخلوق ءَ ریلیف دیگ ءِ خاطرا، گڑا اودا سماجی ادارہ جوڑ باں، آ کہ استیں مخلوق ءَ ریلیف دیگ ءِ خاطرا مخلوق ءِ مدد ءَ چہ کہ استیں مخلوق ءَ ریلیف دیاں۔ تو من بگوشاں کہ استیں اوست ویلفیئر آرگنائزیشن ءَ گوستگیں 2 سال ءَ 50 ءَ چہ برز کہ استیں کینسر ءِ پیشنٹانی علاج کتا کہ ہما کینسر ءِ پیشنٹ بوتگاں کہ آہانا یک پیناڈولیں گولی افورڈ نہ کتا کہ آ 10 کلدار ءَ بزوراں، بلے آہانی تقریباً 20 سے 30 لاکھ ءِ علاج اوست ویلفیئر آرگنائزیشن ءَ کتا۔ مرچی ہما پیشنٹ سلامتاں لوگ ءَ وتی لوگ ءَ سنبھالگا، وتی زندگی ءَ باقی انسانانی وڑ زندگی گوازینگا آں۔ یقیناً من سرپد باں معاشرہ ءِ تہا نیشنل ءِ، انٹلیکچوئل ءِ، ٹیچر ءِ، اسٹوڈنٹ ءِ کنٹریبیوشن المی ایں۔ وھدے کہ معاشرہ ءِ تہا ہر یک فردے وتی رول ءَ پلے کنت، ہر یک انسانے ہر یک تو من سرپد باں کہ استیں آ معاشرہ دیما رواں، آ معاشرہ ترقی کناں، آ معاشرہ باقی معاشرہ ءِ مقابلہ ءَ اوشتاں وترا پیش داراں۔